اسان جڏهن پيار جو نالو وٺون ٿا ته پيار حقيقت ۾ شاعر جي اظهار جو اهڙو محرڪ آهي جيڪو اسان کي ان طرف ڄڻ ڌيان ٿو ڇڪرائي ته نالو جيڪو آهي اهو گهڻي قدر ڄڻ شاعراڻو ئي محسوس ٿئي ٿو. پيار جي پهرين بارش ۽ ان مان ائين محسوس ٿو ٿئي ته اهو ڪوتا جو ڪتاب آهي ۽ هن ڪوتا جي ڪتاب جو جيڪو سرجڻهار آهي اهو رضوان گل آهي. رضوان گل جو تعلق لاڙڪاڻي سان آهي ۽ لاڙڪاڻو ادبي، علمي ۽ سياسي حوالي سان هڪڙي اهڙي سرزمين آهي جنهن دنيا ليول تي پنهنجي پذيرائي حاصل ڪئي آهي. رضوان گل سنڌي ادب جو ڄاتل سڃاتل نالو آهي. رضوان نه فقط شاعري جي حوالي سان هڪڙي پنهنجي سنڌي ادب ۾ اهميت ۽ وقعت رکي ٿو پر ان سان گڏوگڏ نثر ۽ ترجمي جي حوالي سان به رضوان هڪڙي پنهنجي مڃتا ماڻي چڪو آهي. هن کان اڳ يعني شاعري جي سندس پهرين ڪتاب پيار جي پهرين بارش کان اڳ سندس ٻه ڪتاب سنڌي ادب ۾ جيڪو آهي موجود آهن جن مان پهريون ڪهاڻين جو ڳٽڪو آهي جيڪو ترجمو آهي اردو اردو جيڪو آهي ڪهاڻي جي وڏي نالي منٽو جو جنهن جو نالو رضوان جيڪو آهي پنج ڏينهن جي سري سان رکيو آهي ۽ اهو پهريون سندس تعارف آهي خاص ڪري ترجمي جي حوالي سان ان کان پوء هن جا خاڪن مختلف شخصين تي لکيل خاڪا به جيڪو آهي پڌرا ٿي چڪا آهن اهو ڪتاب مارڪيٽ ۾ موجود آهي ساهت ڏيهه جا سرجڻهار ان ۾ مختلف جيڪي شخصيتون آهن سنڌ سان لاڳاپيل انهن تي سندس خاڪا آهن ۽ ان کان علاوه رضوان وقت بوقت جيڪو آهي خاص ڪري ڪالم ۽ ٻين مختلف شخصيتن تي پنهنجا احساس ۽ اظهار به اوريندو رهيو آهي. چوڻ جو مقصد اهو آهي ته رضوان سنڌي ادب ۾ هڪڙي ڄاتل سڃاتل شخصيت آهي جنهن وقت بوقت مختلف ادب جي صنفن ۾ پنهنجي طبع آزمائي ڪئي آهي جن مان هن ترجمي تي به عرق ريزي ڪئي آهي ان سان گڏوگڏ نثر ۾ به هن تمام سٺو لکيو آهي ۽ هي سندس پيار جي پهرين بارش ۽ پيار جو پهريون اظهار شاعري جي صورت ۾ جنهن جو عنوان به رکيو اٿائين پيار جي پهرين بارش هي فور ڪلر ٽائيٽل ۽ ڏاڍو جاذب ايندڙ جيڪو آهي ڪتاب جنهن جي بائنڊنگ تمام سهڻي آهي لي آئوٽ به تمام سهڻو آهي اهو ڪتاب سندس شاعري جو پهريون ڪتاب آهي هي ڪتاب جيڪو آهي اهو مختلف صنفن تي آهي جنهن مان غزل به هن ۾ شاعري جي مجموعي ۾ آهن، آزاد نظم به آهن، نثري نظم به آهن، هائيڪا به آهن، وايون به آهن ته نئين سنڌي ۾ جيڪو آهي انٽروڊيوس ٿيندڙ صنف تروينيون جي نالي سان جيڪا بنيادي طور تي ته گهڻي قدر جيڪو آهي اها اردو ادب ۾ ته موجود هئي پر سنڌ ۾ تازو ئي اها جيڪو آهي انٽروڊيوس ٿي آهي جنهن تي به رضوان طبع آزمائي ڪئي آهي. رضوان بنيادي طور تي محبت جو شاعر آهي، خلوص جو شاعر آهي، پنهنجي حالتن، سماج ۽ سماجي جيڪا بيهڪ آهي ان تي سندس شاعري ٿيل آهي. رضوان جيئن ته سنڌ يونيورسٽي ۾ پڙهيو آهي ان جي ڪري سندس شاعريء ۾ سنڌ يونيورسٽي جا به اولڙا آهن. اڳتي هلڻ کان اڳ ۾ رضوان جي ڪتاب تي جن لکيو آهي انهن جا رايا ۽ ان احساس کي اظهارڻ کان اڳ ۾ آئون ضرور چاهيندس ته رضوان جي شاعريء مان ڪجهه اوهان کي جيڪو آهي هڪڙو واس وٺرائيندو هلان. سندس غزل آهي ته اسان کي ياد آيون هن هوائون ڄام شوري جون، وساري ڪيئن ٿيون سگهجن وفائون ڄام شوري جون. اهي لمحا اهي راتيون هيون جاڳي جي گڏ گهاريون، اڃا تائين اندر ۾ هن سنڀارون ڄام شوري جون. ٺهي اڀ تي ڪري واڪا وسي جي اوچتو پيون، نه ٿيون وسرن اسان کان سي گهٽائون ڄام شوري جون. ڪري مڌ مست ماڻهوء جي تن من کي ڇڏين جيڪي، اهي اڄ ڀي سلامت هن ادائون ڄام شوري جون. هجي ڀل بور بن ڪشمير يا ڪيلاش جي وادي. اسان جي سنڌ سهڻي درسگاهون ڄام شوري جون ڪري ٿي آجيان سڀ جي اها ساڃاهه جي ننگري کليل هر پل رهن ٿيون اڄ ڀي ٻانهون ڄام شوري جون. ويون گهايل ڪري من کي اسان جي روح کي رولي. اڃا به ياد آهن سي نگاهون ڄام شوري جون. اسان جي دل جي دنيا کي اجاڙي جا هلي ويئي. اها ڪاٿي آ ڳولهي ڏيو هوائون ڄام شوري جون. اسان کي ياد آيون هن هوائون ڄام شوري جون. وساري ڪيئن ٿيون سگهجن وفائون ڄام شوري جون. ته هي ته هيو هڪڙو غزل رضوان جي هن پيار جي پهرين بارش ڪوتا ڪتاب مان جيڪو اوهان جي سماعتن جي نظر ڪيو. هن ڪوتا ڪتاب تي مختلف دوستن اديب دوستن جيڪو آهي پنهنجا رايا به ڏنا آهن، جن ۾ اياز گل، ادل سومرو، طارق عالم ابڙو، جامي چانڊيو، محمد علي پٺاڻ ۽ اياز جاني شامل آهن. هن ڪوتا ڪتاب جو جيڪو مهاڳ آهي اهو سنڌ جي سهڻي ۽ سيبتي شاعر نوجوان شاعر سعيد ميمڻ لکيو آهي ۽ ان سان گڏوگڏ جيڪو رايا آهن ان ۾ ساجد سنڌي به نوجوان شاعر آهي جنهن هن تي رايو لکيو آهي ۽ هي ڪتاب جيڪو آهي ان ڏاهپ پبليڪيشن لاڙڪاڻي طرفان پڌرو ڪيو ويو آهي جنهن جو روح روان آهي رياضت ٻرڙو. رياضت ٻرڙو پاڻ به هڪڙو خوبصورت شاعر، نثر نويس ۽ خاص ڪري مضمون ۽ ڪهاڻي جي حوالي سان به پنهنجي منفرد سڃاڻپ رکندڙ آهي پر الاهي عرصي کان هو پبليڪيشن جي دنيا ۾ به پنهنجي جيڪو آهي جوهر ڏيکاري رهيو آهي. سندس هي جيڪو آهي ان پبليڪيشن طرفان ئي ڇپرايو ويو آهي ڪتاب يعني ڏاهپ پبليڪيشن لاڙڪاڻو طرفان. رضوان جي ڪتاب تي جن دوستن رايا ڏنا آهن جن ۾ مون گذارش ڪئي ته اياز گل کان وٺي ادل سومري ۽ جامي چانڊيو کان وٺي اياز جاني تائين رضوان جي شاعري تي پنهنجو رايو ڏيندي جديد شاعري جو خوبصورت شاهد اياز گل لکي ٿو، رضوان گل بنيادي طور تي هڪ آرٽسٽ آهي ۽ سندس اها ئي خوبي سندس شاعري کي به خوبصورت ۽ آرٽسٽڪ بنائي ٿي. عام طور تي شاعري پڙهڻ ۽ ٻڌڻ تي پنهنجا اثر ڇڏيندي آهي پر رضوان گل جي سهڻن رنگن سان ڊزائين ڪيل شاعري ڏسڻ ۾ به موهي وجهي ٿي. هڪ مڪمل شعر، غزل، نظم، ۾ اگر ڪا هڪ سٽ، ڪو استعارو، تشبيهه، نڪور يا ڌيان ڇڪائيندڙ آهي ته به اهو شعر ڪم جو ٿيندو. رضوان گل جي شاعريء ۾ اهڙيون کوڙ سٽون آهن، جيڪي کيس هڪ سٺي شاعر ۽ سهڻي سرجڻهار طور تي سامهون آڻي بيهارين ٿيون. شاعري سان گهري دلچسپي، محبت ۽ محنت کيس ضرور هڪ ڏينهن سنڌي شاعري ۾ پنهنجي حيثيت مڃرائڻ ۾ ڪامياب ڪندي. ان سان گڏوگڏ اياز گل سان گڏوگڏ ادل سومري جو به هن ڪتاب ۾ رايو آهي. ادل سومرو اياز رضوان گل جي شاعري جي حوالي سان لکي ٿو، رضوان گل پنهنجي شاعري وسيلي ڄاتو سڃاتو وڃي ٿو. سندس شاعريء ۾ اهڙا گڻ ضرور موجود آهن جيڪي پڙهندڙ جو ڌيان ڇڪرائين ٿا. رضوان وٽ تجربي هيٺ آيل موضوعن کي پنهنجي انداز سان بيان ڪرڻ جو فن آهي ۽ اهو ئي رستو کيس اڳتي هلي پنهنجي انفرادي سڃاڻپ عطا ڪندو. رضوان جي اظهار ۾ جتي شعري دلڪشي ۽ نفاست جا رنگ آهن، اتي فڪري لحاظ کان اهڙا احساس ۽ جذبا به آهن، جيڪي اثرانداز ٿيڻ جي خصوصيت رکن ٿا.